سامݨے ݙیکھو۔ السلام علیکم میڈیا صاحبہ، السلام علیکم امیر لوگو۔ ہک سانحہ تھیا پئے، ہک سدا غریب آ، مظلوم آ، ہک غریب آ، اے مظلوم آ۔ اساں انہیں دے دور دے رشتے دار ہیسے، پرلے سارے قریبی رشتے دار ہن۔ ایندے گھر آ تے زیادتی کیتے نے، اس وقت کجھ غیرت کریندا، انہاں کوں نہ مریندا، ولا انہاں کوں جھوٹا پرچہ ݙیوائے نے، اوکوں ڈھکوائے نے، اوکوں ڈھکوا تے پچھوں دے نال سانحہ کیتے نے۔ برادری وی ہیں سانحہ دے نال ہے اور وسیب وی ہیں سانحہ دے نال ہے۔ پولیس محکمے کوں لڑکیاں ملویندن، پولیس محکمہ ہی انہاں دے وچ ملوث ہے، انہاں لوکیں سمیع اللہ نال، اپݨا ولی اللہ نال۔ پولیس دے اے خفیہ مخبر ہن، اگر نہ ہوون، انہاں ڳالھ نہ ہووے، ساݙے اتے سزا اساں پاؤں۔ لیکن اے وݙا سانحہ تھیا پئے، ناجائزگی تھی پئی، ایندے تے انصاف ملیا ونڄے۔ پیر نظر حسین شاہ سݨیا سی پولیس میں اتے نا انصافی کریندی پئی ہے۔ او پہلے مریض آ ہلکا پھلکا، ولا سݨیا سی او اٹیک تے ٹینشن دے کیتے سی، او اس دا فوت تھی ڳئی ہے۔ پولیس جلال پور پیر والے دی ٻہوں نا انصافی پئی کریندی ہے۔ اے وݙا سانحہ تھئے، ایں سانحہ دے وچ برادری وی ڳئی ہے ڈی ایس پی کنے اور اپݨا وسیب وی ڳئے ایں بندے دے خلاف، لیکن پولیس والا وی ایں بندے دے خلاف نہیں پئی کریندی۔ لیکن انصاف ملیا ونڄے، انصاف ملیا ونڄے، نہیں انصاف ملدا۔ اساں خود اوندی نظر شاہ مرحوم دے، اوندی اساں برادری دے بندے سے، ساری برادری ونڄ تے دھرنا کرے اور خودکشی کرے اساں۔ کیونکہ انسانیت اتے اللہ وی راضی ہے، جیندے خلاف حق دی خاطر کھڑے سے اللہ وی راضی ہے۔ اساں کیا نادان شے ہیسے، اوندے تے ناانصافی تھئی ہے، ناانصافی تھئی ہے۔ اے صغریٰ بی بی دے اتے ناانصافی تھئی پئی ہے، بڑی ناانصافی تھئی پئی ہے، کیونکہ پولیس محکمہ ناانصافی کیتی کھڑے۔ صغریٰ بی بی نال وسیب وی نال ہے، اور وسیب کنے علاوہ برادری وی اوندے نال ہے۔ جیڑھے او ٻئے نا مکار ہن، چلاک ہن، فراڈ ہن، پولیس محکمے کوں او اپݨا پیٹیاں امبیں دیاں کھویندن، لڑکیاں وی او کرویندن، لڑکیاں وی ملویندن وے سئیں۔ پولیس محکمے کوں نہ ملویندے ہوون، ساݙے اتے 302 دا پرچہ کر ݙیو، جو ساݙے اتے رکا۔ ٹھیک ہے، اے پچھو جیاں گواہ کنے۔ اگر بلیک میل لوگ نہ ہوون، ہمسایاں دے چور نہ ہوون، اساں جو ڈانڈے اساں ہمسایاں دے چور، رشتے داریں دے وی نقصان کریندن۔ جیڑھے غریب سید دے نال میں برادری دا غریب سید آ نظر شاہ۔ اساں اے مطالبہ کریندے سے حق ملیا ونڄے، جیڑھا نظر حسین جھوٹا پرچہ ݙیوایا نے، جھوٹا۔ بھئی اے منشیات وچیندے، اے کون وچیندا ہا؟ برادری گواہ ہے، رشتے دار وی گواہ ہن، جھوٹا کون اے منشیات وچیندا ہا؟ لیکن اوکوں انصاف ملیا ونڄے۔ لیکن او سوچے میں جھوٹا ہاں، میرے کوں جھوٹے سارا کجھ پھسائے نے، اوکوں جھوٹا ݙے تے پچھوں اوندی بیٹی کوں، چلو اوندے نال ملوث چا ڳئے، تے او اوندی جیڑھی پوتری ہئی، نظر شاہ دی ݙوہتری ہئی، اوندے نال ریپ کیتے نے، پہلے وی کریندا رہ ڳیا سمیع اللہ شاہ۔ تے اوندے نال کجھ چند ساتھی جیڑھے ہن۔ لیکن ڳالھ ایویں گزارش ہے ونڄے، غریب نال انصاف تھیا ونڄے، نہ تھیا ونڄے۔ اگر انصاف نہ تھیا، اساں پورے پاکستان نہ، پوری دنیا دے وچ اساں دھرنا پاوݨا ہے۔ ٹھیک ہے، اوکے۔